ٽنڊو جان محمد مان اوهان کي خبر ڏيندا هلون ته ٽنڊو جان محمد ۾ وفاقي حڪومت طرفان تازو پيٽرول جا اگهه وڌائڻ خلاف شهري سخت پريشان ان حوالي کان وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي ٽنڊو جان محمد ۾ محمد لقمان لغاري پنهنجي هن رپورٽ ۾. هي ته اسان هينئر ٽنڊي جان محمد جي مين روڊ تي موجود آهيون تازو هينئر وفاق گورنمينٽ جي طرفان پيٽرول جو بم ڪرايو ويو آهي شين اشياء جي کاڌي پيتي شين ۾ جيڪو مھانگرات ڪئي وئي اچو ته عوام کان پڇون ته انهيء باري ۾ ڇا چوڻ آهي. چئي مھانگائي جي ڪري اسان جو ٽم 500 روپيا ڪمايو 1000 روپيا ڪلو ڊالڊا 100 روپيا ڪلو اٽو ڪٿان پوري ڪري ماڻھو غريب ماڻھو ڪجهه خيال ڪريو وڃي حڪومت کي چيون ٿا ته ڪجهه غريبن جو احساس ڪريو. هي اسان جو نائي جو دڪان آهي. هي صبح جو 6 کان وٺي شام جو 5 ٿيا آهن. اسان 500 روپيه جو ڪونه ڪم ڪيو آهي. هيڏي مهانگارت ٿي وئي آهي. ماڻهو ڏاڙهي به ڪونه ٿا هلارائين، وار به ڪونه ٿا ٺهرائين. چڱن ماڻهن جو ڪم آهي، سنڌ گورنمينٽ وارن جو ڪم آهي. مهرباني ڪري ان مهانگارت کي ڪنٽرول ڪيو وڃي. هي ويچارا ماڻهو مسڪين ماڻهو آهن، اهو هر ڪوئي پريشان لڳو پيو آهي. اسان سڄا پريشان آهيون. چڱن جو ڪم آهي چڱا فيصلا ڪرڻ. اسان جا سنڌ گورنمينٽ وارا سائين مراد علي شاهه کي عرض آهي رحم ڪريو، غريبن جو احساس ڪريو. اسان فقير ماڻهو، غريب ماڻهو، مسڪين ماڻهو ڪيڏانهن وڃون ڀلا؟ گيهه جي کوٽ ڪريو ته اٽو ڪونه ته اٽو سڪڻ جو گيهه ڪونهي سمجهو ٻار ٻچا آهن سڄا لڳا پيا آهيون پر ڪو به 500 600 روپيا روز ڪمايو ان ۾ ٿئي ڇا سمجهو ڀا پوء جيئن هاڻي حڪومت ڪري اهو وس واري آهي. سستائي ٿئي. هر ماڻهو خوشحال هجي اسين ائين چاهيون ٿا. ڊرائيور آهيون پر ڪو ڪرايو ڪونه پيو لڳي جيئن جي جيئن ڪرايو لڳي پيو جيئن جيئن وڃي پيٽرول جو بم ٿيندو وڃي هر مهيني تي هر 15 ڏينهن تي 30 روپيا چڙهن پيا پريشان ٿي ويا اسان کي 200 روپيا تاريخ به ڪونه ٿا ڇڏايون ۽ 90 روپيا اٽو 650 روپيا ڪي هاڻي ڪهڙي شيء جي اسين اسين ڏاڍا پريشان آهيون ته حڪومت کان اپيل آهي مهرباني ڪري ڪجهه سستائي ڪئي وڃي ٻيو نه ته سستائي ڪئي وڃي ته اسان جو روزگار هلي سگهي. جيسا ڪي آپ ڪو معلوم هي ڪي مهنگائي اتني تيز هو گئي هي ڪي هر آدمي پريشان هي خاص ڪر غريب مزدور جو هي وو بهت پريشان هي سارا وو پريشر ڇوٽي مزدور ڪي اوپر آيا هي 500 روپيه هي ديهاڙي 600 ديهاڙي مين ڪڇ نهي هوتا هي مزدور ڪي ديهاڙي ڪم سي ڪم اور ڪم سي ڪم تنخواه بي 20 25 30 هزار هوني چاهيي بهت بهت شڪريه الله تعالي آپ ڪو خوش رکي. ڪئميرا مين شان آرائين سان گڏ عوامي رپورٽر محمد لقمان ٽنڊو جانو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.